انت ليش هسه متألمه الى هذه الدرجة؟ لان سنة انا مختنقة اجمع بيهن. بالعبرة. سنة اجمع بيهن، سنة اجمع بيهن. الرجل فاسد وحرام حتى على العلاق. من قال لي اجل السؤال، قلت له حرام عليك، حرام، ايش تلقون بقبركم؟ حتى العدي عواد من يشوش علي ترجيته، قلت له لا تشوش انت. ترجيت ان لا يشوش وراح تضيع الاسدي. قلت له ما اريد منك شيء، بس قلنا لا عواد لا تشوش، مو هذا مكان ظهري، كان مكاني غير مكان. هذا هو الدور البرلماني. شرب مي ست عالية، شرب مي ست عالية، شرب. بس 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 يا ام زكي، هتموتي نفسك يا ام زكي. بس يا اختي، بس عشان اللي بطنك بس.